میگه تو بخچه سیانگی نمزی امام لا اون سنه امامی گفت همین کوره امام لا تسلامین می امام لا همدردی دارید پو امام لا یدممد دنیا دی مصلحت بولیود حکم پروردگار بولیود مهدی آنکو میں ہے بگیچہ نینو یعنی اس طرح وقت رہی دنیا وقت امام یعنی امام ریلن یود پو امام دا تھومنید امام دا تکلیف گویرید پو امام دا تھومنید دا باوجود امام بارگاہ اینو حاضر تاومید پو امام لا یدممد یہ پو مشکل پوچھی یانا مرد یاوا نامی سمد اللہ سور گل ست زانا ادانا افسوس پو ہوئی اندے ادانا ذہن دیو کرو کر من کاش ما یمبویت سکپنا nga gofa mino kurupa nga temari wakal lahtek pa nga hurla se duktur pa lekin imam Hasan al-Askari diyal fol azhar top se yakum rabil awwal kana kere rabil awwal yathur man tak imam taklif niyat sula yammat soze imam la hamdardi bin mayat lekin di imam bari nazar bhagavad imam dunya de kanar gal bana zahri asar koi gal bana امامی جنازو معصومین کنین شان و شوکتی کا میو مسیکور فی جنازو و جنازہ چک پو امام حسن العسکری جنازو اجرت دو وقت سے تمام وزیرنا رؤسانا تمام رئیس کن عشیروں سردار گن مو سے امامی جنازو لپوک من سور نیسی لسی امام یم لکشگی نو خوش نصیب کر دو کہ امام سی وسیعت بس پانگا غریب بگیچہ گی نو کرے دفن گزرے اور امام لدے جگوسا نصیب سن معصومین کنین حسن نیسو چک پولا حسن مجتبادس چک پولا حسن عسکریدس نسکوی وسیعت یت پا چک پوی وسیعت پوی ہویت پا چسپن ریچنی فورنو مرگلنا اپوچے چھنین نکھر دفندرس چک پوی وسیعت پویت پا مرگلنا یا امام یا قسمت چنیت سک یا لیری ببی پہلو نصیب سم امام حسن جنازو بقیننگ مرتن منا امت محمد سے تیر کو نگا استدبار بید لخص نام کھم مگانا الظالمين